عمر، ڳالهه ٻڌو ڀلا، سڄو ڏينهن وتون ٿا واندا ڦرندا، ڪو ڪم ڪار به ڪيون. واهه ڙي واهه، واهه ڙي واهه ڪمائيندڙ پٽ. اڙي ڪهڙو ڪم ڪيون؟ توکي ڀلا ڪو ڪم سجهي ٿو؟ ائين ٿا ڪيون، رکون ٿا بداڙي تي ٻورو، کڻون ٿا بنجو، ٺاهيون ٿا اوطاق جي آڏو دڪو. يار گونگا، تون ته ماٺ ڪري ويهه. تنهنجي ٻولي ته ڪنهن کي سمجهه ۾ به نٿي اچي ته به پيو ٿو بڪين. پداڙا، گونگو چئي ٿو ته پداڙو کوتي وانگر سگهو متارو آ. هيلي تي ٻورا ڍوئي آئون پڄنداسين وڃي اتي. توهان کي ته صلاح ئي نه ڏجي. صلاح تي ڪم ڪيون پيا، پوء تون ناراض ڇو ٿو ٿين؟ ساڙي ڇڏيئي. ڳالهه ٻڌو، مون ته توهان جي لاء ڪم سوچيو هو. توهان کي وري مشڪري هٿ آئي آ. گونگا، مان هنن کي اهو ٿو چوان ته جهنگ مان ڪاٺيون ڪري هتي اچي گڏ ڪيون ۽ پوء شهر هلي کپائي اچون. ها يار، بداڙي جي صلاح به واهه جو آ. پر يار ٻڌو، اسان سڀني مان شهر ويندو ڪير؟ شهر ته ڪنهن کي ڏٺل ئي ڪونهي. ڳالهه ٻڌو، اهو مجيري جو ويندو آهي. بابا واندو آهي جو اسان جون ڪاٺيون کڻي وڃي شهر کپائيندو. روز ڦٽڦٽيء تي ويندو ٻه ٽي ڪاٺيون کنيو ۽ موٽ تي اهو چاٽو ۽ ريوڙي وٺي ايندو پيا چوسينداسين ۽ کائينداسين. يار خدا کي مڃيو توهان کي ڪو ڪم ڪار ڪرڻو آهي ئي ڪونه رڳو پيا سڄو ڏينهن بهانا ڳوليندا آهو. نه نه ڇڏ ڇڏ مون کي مون کي ڪو ڪم ڪار ڪونهي ڪرڻو. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.